توں اڳوں والا، پروں والا، والا، اے بس، سارے نے آ ڳئے۔ بس ٹھیک ہے، ٹھیک ہے، آ ڳئی جان۔ ہݨ اتھیں والا اپݨا بیان درج کر۔ ہاں بھئی، ساری غلط فہمیاں ہن دور۔ ابتدا ہے میری رب جلیل کے بابرکت نام سے، جو دلوں کی خوبی جانتا ہے۔ دیکھتی آنکھوں، سنتے کانوں، گبول ولاگ کا سلام پیش ہو۔ سب کنے اساݙی پہلی دعا ہے کہ اللہ تعالیٰ تہاکوں ہمیشہ ہی خوش رکھے، شاد آباد رکھے۔ اور اللہ تعالیٰ تہاکوں روضہ رسول صلی اللہ علیہ وآلہ وسلم دی زیارت نصیب فرماوے۔ جتنا وی اساݙے یوٹیوب چینل دے بھرا ہن، اساں سارے کوں سلام پیش کریندے ہیں۔ اور تہاکوں پتہ ہے کہ شاید میکوں تقریباً ہفتہ تھی ڳیا میں کوئی ویڈیو اپلوڈ نہیں کر سڳیا، کیونکہ تھوڑے جیہے معاملات ایہو جیہے تھی ڳئے ہن، سنگین معاملات ہن، انہاں کوں نمٹیندے ہوئے ساکوں ٹائم لڳ ڳئے۔ اور اساں دعا کریندوں کہ اللہ تعالیٰ آئندہ شر کنے بچاوے، اور اللہ تعالیٰ انہاں لوگوں کوں وی ہدایت ݙیوے جیڑھے شر دا ذریعہ بݨے ودے ہن۔ اور اللہ تعالیٰ کنے دعا منگدوں کہ اللہ تعالیٰ ہر انسان کوں اپݨی حفظ و امان رکھے۔ اساں انہیں ݙیہاڑیں اچ کوئی ویڈیو اپلوڈ نہیں کر سڳے۔ اور اڄ صبح سویر the time ہے، تقریباً ایں ٹائم 9 the time ہے۔ تے اساں سوچے اپݨے پیارے ویوریں کوں ݙسا ݙیوں کہ اساں کتھاں گم ہاسے، کیوں نسے ویڈیو اپلوڈ کر سڳے۔ وجوہات ایہے ہن۔ اور اوندے بعد ساݙی صلح تھی ڳئی۔ قوم دے معززین، دوست، تے انہیں وی جیڑھا نا صلح کرا ݙتی ہئی۔ صلح دے بعد ولا جیڑھے فریقین ہن، ٹر آئے ہن، جیڑھے بندیاں آن کے معافی منگی ہئی، انہیں دے بندے ونڄ کے درخواست میرے خلاف ولا دوبارہ ݙے ݙتی کہ بے بنیاد یعنی کہ بیان ہن۔ خیر، اساں تاں صلح کوں صلح سمجھا۔ اوندے بعد اساں تھاݨے حاضر وی تھی ڳئے ہاسے، لیکن تھاݨے نے معاملہ نمٹا ݙتے، ختم کر ݙتے۔ انہاں دے وی شکر گزار ہیں اور انگوٹھے وی لوا گھدے ہن انہیں لوگیں کنے۔ تے پھر وی اساں کوئی قدم نسے چیندے، نہ ہی چاتے، کیونکہ میرے دوستاں نے کہ توں صبر دا مظاہرہ کر، تے صبر دا پھل اللہ تعالیٰ ہی ݙیوݨ والا ہے۔ کیونکہ جس ٹائم اپݨے ہی مخالف تھی ونڄن، باقیاں کوں کیا گلہ ݙیوݨا چاہیدا ہے۔ خیر، اساں ایں چیز تے نسے ونڄݨ چاہندے، لیکن اپݨے پیارے ویوریں دے اڳوں دکھ کڈھ سڳدے ہاسے، ݙسا سڳدے ہاسے کہ اساں ویڈیو کیوں نہیں بݨائی۔ تے او صلح تھی ڳئی ہے۔ اللہ مہربانی کیتے اڳوں تے جھڳڑے فساد کنے بچائیسی۔ اللہ تعالیٰ کنے دعا ہے کہ اساکوں ایں شر کنے محفوظ رکھے، اور اللہ تعالیٰ انہاں کوں وی ہدایت ݙیوے، اساکوں وی ہدایت ݙیوے کہ اساں انہاں نال کوئی ڳالھ بات نہ کروں۔ اللہ مہربانی کریسی انشاءاللہ۔ اللہ تعالیٰ دے اڳوں دعا ہے، اللہ تعالیٰ ہمیشہ ہی شیطان دے شر کنے محفوظ رکھسی، کیونکہ کجھ لوگ آ ویندن، شیطانیاں کریندن، اور انہیں شیطانیں دی وجہ کنے شر ودھ ویندے رہندن۔ اساں انہاں کوں معاف کر ݙتے اور دلی معاف کر ݙتا ہاسے۔ تے خیر، اے چنڳائی بھلائی اللہ تعالیٰ دے ہتھ ہے، عزت ذلت میرے رب دے ہتھ ہے، کہیں انسان دے ہتھ کائنی رکھی۔ اور میں ہمیشہ ہی توکل اللہ، اللہ تے توکل رکھیے، کہیں انسان کنے کݙہیں توکل نہیں رکھی، کیونکہ چنڳائی اگر تھیسی انسان کنے تو اللہ دی طرفوں تھیسی، اگر برائی تھیسی تو اللہ دی طرفوں ہی تھیسی۔ انسان کجھ وی نہیں کر سڳدا۔ انسان صرف پاݨی دا بلبلہ ہے۔ پاݨی دا بلبلہ جیڑھے ختم تھیندے، انسان ختم تھی ویندے، زندگی فانی ہے۔ اور اساں ٻیا کجھ نہ آکھݨ چاہندے ہاسے۔ اپݨے پیارے ویور، جتنا وی دوست ہن، جتنا وی احباب ہن، جتنا اساݙے چینل نال منسلک ہن، اساں انہاں کنے ریکویسٹ کریندے ہیں کہ اساکوں دعائیں یاد رکھسو اور اپݨا ٻہوں سارا خیال رکھسو۔ زندگی قیمتی ہے۔ اڳلی ویڈیو اچ ولا حاضر تھی ویساں انشاءاللہ، ولا حاضر تھیسوں۔ زندگی باقی، ملاقات باقی۔ اللہ حافظ۔